درس نو تشکیل میکنیم و شما را زبان انگلیسی میآموزیم. در این هفته ما تصمیم گرفتیم که عید 10 کلمه های اصلا مهم عید رمضان یک درس تشکیل کنیم و 10 کلمه اصلا مهم در برای رمضان با زبانموز. برای از دیگر درس های ما به خبر نماندن صفحه ما را لایک کنید و در یوتیوب با کانال ما همراه شوید و فراموش نسازید زنگوله را پخش کنید، زیرا این زنگوله با شما امکانیت میدهد که عید ویدیوهای نو ما شما خبردار شوید. کلمه یکم عید رمضان فاست است. فاست تیز نه، فاست بلکه فاست در زبان تاجیکی همچون روزه ترجمه می شود. یعنی فاست روزه گرفتن، روزه داشتن. مثلا we fast during Ramadan from dawn till dusk. ما در رمضان از صبح صادق تا نماز شام روزه می داریم. یا اینکه مثال دیگر right now I'm fasting. من خود حاضر روزه دارم. یا اینکه he is fasting. وای روزه دار است. he fasts each year. وای هر سال روزه می گیرد و امثال اینها. خلاصه کلمه fast این روزه گرفتن است. کلمه یکم. و کلمه دوم dawn است. dawn این صبح صادق ترجمه می شود، یعنی طلوع آفتاب، یا که sunrise. ما صبح صادق میگوییم، یا که ایوسری. we fast from dawn till dusk. ما از صبح صادق from dawn till dusk روزه میگیریم. مثلا in Ramadan Muslims have fast and don't eat and drink starting from dawn. در رمضان مسلمان ها از صبح صادق خوردن و شومیدن رو بس میکنن، یعنی آنها هیچ چیز نمیخورن، آنها روزه میدارن. کلمه سوم داسک این نشستن آفتاب است، بگاه است، یا اینکه افطار. سینونیم کلمه داسک این سانست است، یعنی نشستن آفتاب و همون لحظه ای که مسلمان ها یا که آدمان روزه‌دار روزه خود رو میکشند، یعنی روزه خود رو میشکنند و روزه رو میخورند. مثلا we break our fast at dusk. ما روزه خود را در نماز شام میشکنیم. و چگونه که الان که شما فهمیدید break fast کلمه چهارمی ما است، یعنی break fast روزه را شکستن یا که روزه را کشودن. break fast نهاری نیست، این break fast یعنی شکستن روزه ترجمه میشه. در زبان انگلیسی روزه را شکستن اون را ترجمه کردن. مثلا all Muslims are encouraged to break their fasts with dates. همه مسلمان ها هوسمند شدند یا نصیحت کرده شدند که روزه هایشان را با خرما کشایند، روزه هایشان را با خرما شکنند. دیتس این خرما است، خرمای عربی که ما اساساً در رمضان خریداری میکنیم. کلمه پنجم obligatory در ترجمه تاجیکی موافق فرهنگ انگلیسی تاجیکی همچون فرض، واجب، اجباری و ضروری ترجمه می شود. مثلا fasting during Ramadan is obligatory to all Muslims except sick ones, travelers and pregnant women. روزه داشتن در ماه شریف رمضان برای همه مسلمان ها فرض است. با غیر از آدمان بیمار، مسافران و زنان حامله. مثال دیگر praying a lot and reciting Quran is also obligatory in Ramadan. یعنی نماز زیاد گذاشتن، عبادت زیاد کردن و تلاوت قرآن هم در رمضان این ضروری است، این واجب است. یعنی آنها مسلمان ها باید زیادتر قرآن خوانند و نماز زیاد گذارند در این ماه. کلمه نوبتی یا کلمه ششم reciting یعنی تلاوت کردن است. در رمضان عادتاً در تراویح اکثریت کوشش میکنند که ختم کنند و هر یک شب یک پاره قرآن رو تلاوت میکنند یا اینکه مردم خودشون از پیش خود تا آخر ماه کوشش میکنند یک مرتبه یا اینکه 2 مرتبه قرآن رو تلاوت کرده ختم کنند. و این تلاوت کردن در زبان انگلیسی همچون reciting ترجمه میشود. مثلا mostly Muslims recite Quran and complete it during the Ramadan. اکثریت مسلمان ها در ماه شریف رمضان قرآن رو تلاوت کرده اون را ختم میکنند. Muslims pray every night and reciting one chapter of Quran until it is completed. مسلمان ها در رمضان
ҳар шаб намоз мегузоранд ва ҳар як пораи онро мехонанд то ин ки дар охир онро тамом кунанд, яъне як хатм кунанд. کلمه هفتم و هشتم مورد رمضان این thirsty و hunger میموشد. thirsty در زبان تاجیکی همچون تشنگی ترجمه میشود یا اینکه تشنه و hunger گرسنگی. این اون کلمه های هستی اکثریت در دوام روزه داشتنشان را تکرار میکنند. I'm very thirsty، من بسیار تشنه شدم. اینکه I'm not hungry، من گرسنه نیستم، but I'm very thirsty، من بسیار تشنه موندم و امثال اینها. مثلا I was so thirsty that I almost break my fast today. امروز من اونقدر تشنه بودم که قریب که روزه خود را شکنم. یا اینکه مثال دیگر I wasn't so hungry as I was thirsty today. من اونقدر گرسنه نبودم اونچنانی که تشنه موندم امروز. کلمه نهم pray، عبادت کردن یا اینکه نماز گذاشتن. pray همچون عبادت کردن و نماز گذاشتن ترجمه می شود. مثلا we must pray a lot during the Ramadan because in this month we can earn extra good deeds. ما باید در رمضان عبادت زیاد کنیم، یعنی نماز زیاد خوانیم برای آن که در این ماه ما ثواب بیشتر گرفته میتوانیم. charity، این کلمه اخرانی ما است برای امروز. کلمه دهم charity و charity همچون خیر سخاوت ترجمه می شود. Ramadan is a time for charity, self-discipline and purity. رمضان ماه خیر و سخاوت است، خود اداره کنی است و تازگی است و پاکیزگی است. یا اینکه charity you can do a lot of charity during the Ramadan in order to earn good deeds. شما باید در رمضان خیر و سخاوت زیاد کنید که ثواب زیادتر گیرید. و دوستان بزنیم این 10 کلمه دو کلمه دیگر بونوس یعنی good deeds و sins است. یعنی good deeds در زبان تاجیکی همچون ثواب یا کار خیر ترجمه می شود که ما همگی کوشش میکنیم برای گرفتن good deeds. و کلمه دیگر sins این گناه است که ما از آن کناره‌جویی میکنیم و از آن میگریزیم. این بود دوستان درس زبان‌آموز و 10 کلمه عید رمضان. لایک را فراموش نکنید و در کامنتر نویسید کدام کلمه برای شما نو بود یا کدام کلمه را شما میدونید. این بود زبان‌آموز. Do good deeds and avoid sins as much as you can. شما میتوانید ترجمه این جمله را در کامنتر نویسید. تا درس‌های دیگر بای. should, could و would از هم دیگر چی فرق دارند؟ در این درس انگلیسی من با شما فرق بین کلمه های should, could و would رو میفهمونم که آنها چه معنی دارند، در کجا استفاده میشوند و فرق آنها از یکدیگر در چیست. رفتیم. سلام زبان‌آموزان، من سعدی و این زبان‌آموز است که هر هفته با شما زبان انگلیسی می‌آموزد و در این درس انگلیسی ما با شما فرق کلمه های should, would و could رو می‌آموزیم که آنها از یکدیگر چی فرق دارند، در کجا استفاده میشن و چی معنا دارند و اکثریت این کلمه ها به نهایت کلمه های دشوار می‌نمایند و نظر اکثریت و امروز ما با شما راه‌ها و جاهای استفاده آنها را می‌فهمیم که آنها چند راه استفاده دارند، در چند جا استفاده میشن و با کدام مقصد استفاده میشوند. برای از چنین درس‌های خبر نمودن دوستان با صفحه ما ابونه شید و حتما زنگوله را پخش کنید تا از درس‌های دیگر با خبر باشید و ما آغاز میکنیم. کلمه یکمی که امروز ما با شما میگیریم این کلمه should است. یعنی should ترجمه میشود همچون باید. should باید ترجمه میشود و این رو راهی یگانه استفادهش این راهی مصلحت است. یعنی شما میتونید آن را همچون مصلحت پیشنهاد کنید. مثلا the dress looks great on you. I think you should buy it. این کرتا برای شما به نهایت خوب میتابد و با شما میزیبد و فکر من شما باید آن را خرید. یعنی همچون مصلحت من با شما توصیه میدهم که این کرتا را خرید. شد خیلی که گفتیم این کلمه مصلحتی است، یعنی شما مصلحت میکنید و شد این کلمه خودش کلمه مستقل است. این میتواند اینکوری باشد، این میتواند سوالی باشد و این میتواند تصدیقی باشد، یعنی که خبری. خیلی که گفتیم you should go to see the doctor. ما مصلحت میدیم که تو باید رفته دکتر رو بینی، یعنی به نزد دکتر وقتی که اون کس از ما شکایتی درد میکند you should go to see a doctor. You should see a doctor. تو باید دکتر رو بینی.
дар варианти саволӣ шумо метавонед аз ягон кас маслиҳат пурсед ба мисли Леонардо Ди Каприо ки аз ҳамкори худ мепурсад ки ман то рӯзи душанбеи дигар чӣ кор кунам? What should I do till Monday? So what should I do till Monday? Ман то рӯзи душанбе чӣ кор кунам? Ва ҷавоби беҳтаринро ба Морган Фриман медиҳад ки all you have to do is to learn the language. All you have to do is learn the language. ин ҳама коре ки ту бояд мекунӣ ин омӯхтани забон аст, бисёр забономузӣ. Ва барои забономузии шумо дӯстон, шумо метавонед дар ин ҷо ба саҳифаи мо бина шавед ва ҳар ҳафта бо мо забони англисии худро беҳтар ва хубтар кунед. дар варианти инкорӣ шумо метавонед ба калимаи should пасмандаки notро илова кунед ва ин метавонад shouldn't бошад. Масалан, now Mr. Frodo, you shouldn't make fun. I was being serious. Now, Mr. Frodo, you shouldn't make fun. I was being serious. Акнун Mr. Frodo, то есть айни ҳол Mr. Frodo шумо мегӯяд набояд шӯхӣ кунед ба мо, набояд масхара кунед, you shouldn't fun, набояд масхара кунед, зеро ман ҷиддӣ гуфта истодам. I was being serious. Ман ҷиддӣ гап зада будам. You shouldn't do it. Ту бояд ин корро накунӣ. You shouldn't go there. Ту бояд ба он ҷо наравӣ. You shouldn't buy it. Ту бояд инро намехаридӣ. Ту бояд инро нахарӣ. کلمه دوم این would است. would برای حادثه های غیر امکان استفاده می شود یا که امکان استفاده یا که رخ دادن این حادثه ها به نهایت کم است استفاده می شود. یعنی در زمان آینده است شما می گویید که اگر من پول می داشتم من با همه ماشین می خریدم. If I had a lot of money I would buy a car for everyone. من به همه یک ماشین می خریدم. مثال دیگر I would love to fly into the space but I don't have enough money. من میخواستم که با کیهان پرواز کنم با کیهان روم اما من پول کافی ندارم. این حالتی است که غیر امکان است. یا اینکه مثال دیگر she would have come to the meeting if she hadn't had a lot of work to do. اگر وای کار زیاد نمی داشت وای با مجلس می آید. در این مثال ها ما میتونیم دیده که همه این مثال ها اگر دارند اگر وای بیکار میشد اگر وای پول می داشت اگر وای پول زیاد می داشت وای یگان کار رو میکرد. یعنی امکانی رخ دادن این حادثه ها قریب کی نیست. یعنی این حالت فانتزی است این حالت آرزو است. یعنی I would love if I something. در جای استفاده می شود که کلمه if در آنجا هست. و would باز هم برای درخواست استفاده کردن می شود. یعنی وقتی که شما یگان چیز درخواست میکنید شما میتونید would رو استفاده برید. مثلا would you like to take a stroll؟ با من یک سیر و گشت میخواهید. یعنی میخواهید با شما سیر و گشت کنیم. یعنی که مثال دیگر would you like to come up with me؟ با من میروید یعنی همراه من میروید. would you like؟ وقتی که شما یگان چیز رو از یگان کس درخواست میکنید شما میتونید کلمه would رو استفاده برید. و کلمه اخیران برای امروز این could است. کلمه could سه جای استفاده دارد. ما این را میتونیم در سه حالت استفاده بریم و یکم حالت و از همه مشهور از همه سر استعمال این حالتی است که could همچون زمان گذشته can استفاده می شود. مثلا can این توانستن است و could میتوانستم یعنی توانستن در زمان گذشته. شما میتونید این کلمه رو استفاده برید برای ابراز کردن حالت و توانایی خود در گذشته. یعنی در گذشته شما چیکار رو میتوانستید اجرا کنید یا که نمیتوانستید اجرا کنید. مثلا when I was younger I could see 2 times better. وقتی که من جوان بودم من 2 مرتبه خوبتر و بهتر میدیدم. یا اینکه I could run fast when I was 18. وقتی که من 18 ساله بودم من به نهایت تیز میدویدم. I could run fast when I was 18. و کلمه could همچون کلمه should کلمه مستقل است و این میتواند اینکاری شود و باز میتواند سوالی شود. مثلا وقتی که شما یگان کار رو اینکار کردنید یا که در گذشته میتونید بگویید من نمیتونستم I couldn't find it anywhere. Where were you? I couldn't find you anywhere. Where were you? I couldn't find you anywhere. یعنی تو در کجا بودی؟ من تو رو در یگان جا نیافتم. یا که مثال دیگر I couldn't read when I was 7. من در 7 سالگی خوانده نمیتوانستم. I couldn't speak English when I was 16. من در 16 سالگی زبان انگلیسی گپ زده نمیتوانستم.
یعنی این حالتی از توانی است که شما در زمان گذشته میتوانید یا که نمیتوانید. و همچون کلمه سوالی شما میتوانید پرسید که could I open the window؟ میتوانم من تیرزه را گشایم. و این علاقه جای استفاده دوم این کلمه است که شما همچون پیشنهادی با دابانه اون را استفاده میکنید. یعنی دوم جای استفاده کلمه could این پیشنهادی با دابانه است. یعنی شما یگان چیز رو میپرسید با احترامانه با دابانه که من میتوانم این رو گیرم، من میتوانم با شما یگان چیز پیشنهاد کنم. مثلا could I offer you a cup of tea؟ من میتوانم با شما یک پیاله چای پیشنهاد کنم. یعنی که could I open the window please? It's too hot here. من میتوانم تیرزه را کشایم، این درون اینجا بسیار گرم است. یکی could I leave the classroom? Could I go outside? من میتوانم با بیرون بیایم. یعنی شما از معلم باشد یا که از کسی دیگر باشد با احترامانه خواهش میکنید که میتوانم من یا که ممکن است من اینجا را ترک کنم یا که یگان کار دیگر کنم. وریانت سوم استفاده کلمه could این امکانیت آینده است. یعنی شما در آینده یگان کار را کرده میتوانید. مثلا if we could save up enough money I think we could go on holidays this year. اگر ما پول کافی ذخیره نماییم من فکر میکنم که امسال با رخصتی رفته میتوانیم. Okay. If you study hard you could go to any university you want. اگر تو سخت میخوانید تو میتوانید که با دل خود دانشگاهی که میخواهید داخل شوید. یعنی با سعادت خدا. You could. این بود دوستان درسی انگلیسی از زبان‌آموز آید کلمه های could, would و should. تو درس های دیگر دوستان بای. سلام دوستان زبان‌آموزان. اینک امروز ما با شما کمی استراحت میکنیم و با موسیقی انگلیسی می‌آموزیم. انگلیسی با موسیقی و انیقترش با سرود Shut up and dance with me در زبان‌آموز. این سرود نو نیست اما دوستان بسیار سرود جالب است و از همه مهم این سرود داشته همکار نم و راهزا است. برای همین ما امروز این سرود را تحلیل میکنیم و می‌آموزیم. اینک انگلیسی با سرود Shut up and dance with me در زبان‌آموز رفتیم. سرود آغاز می شود از نقرات و این نقرات 5 مرتبه در دوام این سرود تکرار می شود. برای همین ما یک مرتبه نقرات را تحلیل میکنیم و میگذاریم با دیگر مصرع هایی که در سرود سراییده می شوند. و نقرات از چنین مصرع ها آغاز می شود. Don't you dare to look back, keep your eyes on me. جرأت نکن با قفا نگاه کنی، فقط با من نگاه کن. Don't you dare در اینجا جرأت کردن است. Don't you dare to look back. جرأت نکن که با قفا نگاه کنی، فقط با من نگاه کن. I said you're holding back. She said shut up and dance with me. I said you're holding back. من گفتم که تو بار با پوشتی. She said shut up and dance with me. وای گفت که دمت رو گیر و با من برقص. This woman is my destiny. This woman is my destiny. این زن حیات من است. Destiny حیات. She said ooh, shut up and dance with me. Так, she said oh, shut up and dance with me. وای گفت که دمت رو گیر و با من رقص کن. We were victims of the night. ما جبریدگان شب. یعنی victims جبریدگان کسی که ضرر دیده است. The chemical, physical, kryptonite. The chemical, physical, kryptonite. خیمیایی، فیزیکی و کریپتونیتی. کریپتونیت این یک مواد تخیلی است که از فیلم سوپرمن پیدا شده است. این مواد را همچون برای ریتم در آمدن سرانده در سرود استفاده برده است. Helpless to the bass and faded light. Helpless to the bass and the fading light. Helpless یعنی به کمک ناتوان بیچاره. To the bass این همون تپیشی موسیقی است. The fading light روشنی که خیره است، تاریک است. این روشنی داخل کلوب را در نظر دارد. Oh, we were bound to get together, bound to get together. Oh, we were born to be together. ما تولد شدیم که یک جای باشیم. ما برای یک جای شدن به دنیا آمدیم. She took my arm.
having. She took my arm. I don't know how it happened. Why دست مرا گرفت. من نمیدونم که این چی خلق شد. We hit the floor and she said. We took the floor and she said. ما با صحنه برآمدیم و او گفت. Took the floor این صحنه را گرفتن است یعنی با صحنه برآمدن. و باز نقرات سر میشه دوستان. Don't you dare to look back. Just keep your eyes on me. I said you're holding back. She said Shut up and dance with me. a backless dress and some beat up sneaks. A backless dress and some beats up snakes. یعنی کرته پشت کشیده و پاپوشی های رقصی. در اینجا backless به پشت است یعنی and some beat up snakes. beat up snakes انا همون پاپوشی که کراسوفکی هایی که برای رقص مخصوص استفاده میشن و اونها در زیر خود چراغ دارن که هنگام رقص کردن اونها در میگیرند و گریان میشن که بسیار دقت دیگران را جلب میکند. My discotheque, Romeo, teenage dream. My discotheque Juliet teenage dream. لیلی یا اینکه جولیت ای دیسکوتیک ای دوره جوانی های من ارزوی جوانی های من. تینیج دریم در اینجا این دوره نوجوانی است و ارزوهای نوجوانی جوانی را که اکثریت داشتم. I felt it in my chest as she looked at me. I felt it in my chest as she looked at me. من این را در قلبم در قفس سینه حس کردم وقتی که او با من نگاه کرد. I knew we were bound to be together, bound to be together. I knew we were born to be together. ما برای با هم بودن تولد شده، ما برای با هم بودن به دنیا آمدیم. و باز نقرات دیگر تکرار می شود و بعداً Deep in her eyes, I think I see the future. Deep in her eyes در قهر چشمان او I think I feel the future. من فکر میکنم که آینده رو میبینم. I realize this is my last chance. I realize this is my last chance. من درک میکنم و من میفهمم که این آخرین امکانیت من است. Last chance در اینجا این امکانیت آخرین است. Took my arm و دستی مرا گرفت. And I don't know how it happened. من نمیدونم که این چی خلق شد. We took the floor and she said. ما با صحنه برآمدیم و او گفت. این بود دوستان درس نو ما با سرودی Shut up and dance with me. اگر اگه سرود دوست داشته باشید پس آن را در کامنتاریا نویسید و ما حتما آن را به نوبت میگیریم. تا درس‌های دیگر بای. امروز ما با شما با فیلم پیکی بلایندرز زبان انگلیسی می‌آموزیم و صحبتی شلبی با وینستون چرچیل را تحلیل می‌کنیم و کلمه و عباره‌های صحبتی آنها را می‌آموزیم. سلام زبان‌آموزان، من سعدی و این زبان‌آموز است. در باز با فیلم انگلیسی ناموخته بودیم و امروز ما با شما با فیلم بسیار سیرگی بریتانیایی پیکی بلایندرز زبان انگلیسی می‌آموزیم. چقدر که می‌دونید استاد قاعده آموزش انگلیسی با فیلم همین است که یکم ما اول گوش می‌کنیم و بعداً از دفعه دوم اون کلمه‌های آن را تحلیل می‌کنیم و می‌آموزیم. رفتیم. You prefer Irish to Scotch? Yes, Mr. Churchill. You prefer Irish to Scotch. You prefer Irish to Scotch. Yes, Mr. Churchill. Yes, Mr. Churchill. Irish و Scotch این دو نوع الکلی هستند که آنها در صحبت خود می‌نوشند و وینستون چرچیل می‌پرسد که you prefer Irish to Scotch یعنی تو Irish را از Scotch در بالاتر می‌دانی و می‌پسندی. Prefer نقص دیدن، پسندیدن، برتر دانستن است. Yes, Mr. Churchill. بله، Mr. Churchill. Irish over Scotch, cigarettes over Havana cigars, and your mother was probably born in a tent. Irish over Scotch, cigarettes over Havana cigars, and your mother was probably born in a tent. Irish برتر از Scotch، تموکو برتر از سیگار هوانگی
یعنی تو اینها رو بهتر میدونی. something over something این عباره است که چیزی رو از چیزی دیگر بهتر شمردن است. یعنی Irish over Scotch این بالاتر دونستنی Irish از Scotch است. مثلا she prefers coffee over tea. وای از چای دیده قهوه رو برتر میدوند، قهوه رو بسیارتر دوست میدارد. Irish over Scotch, cigarettes over Havana cigars, and your mother was probably born in a tent. And your mother was probably born in a tent. و مادر شما احتمالاً در تگ خیمه تولد شده است، در خیمه تولد شده است. Probably این احتمالاً است و tent این پلاتکه است، خیمه پلاتکه. Grandmother in a tent. My mother on a narrowboat. Grandmother in a tent. Grandmother in a tent. و تومی با او جواب میدهد که grandmother in a tent یعنی مامان من در خیمه تولد شده است. My mother was born in a narrow boat. My mother was born in a narrow boat. مادر من در قایق تولد شده است. قایق این لودکه است. مثلا You stole my boat. Actually, You stole my boat. تو قایق ما را دزدیدی. و وینستون چرچیل دوام میدهد. And always happy to give smart answers to men born better than you. And always happy to give smart answers to men born better than you. و شما خوشبختانه جواب‌های عاقلانه می‌دهید به شخصانی که از شما دیده بالاترند، یعنی بالاتر تولد شدند. من این شکل جمع مردان است، یعنی M-A-N یک مرد است و M-E-N این علاقه شکل جمع مرد است، دو مرد و از آن زیاده. اما باز معنای دیگری من این شخص است، یعنی بن شخص است، آدم است، در عموم آدم را در نظر دارد. یعنی من born better than you مردهای یک شخصی که از تو دیده بالاتر است در سطح جمعیتی. تومی در جواب میگوید A man needs to prove he is better than me rather than show me his birth certificate. See, I don't have one, so they mean very little to me. A man needs to prove he's better than me rather than show me his birth certificate. See, I don't have one, so they mean little to me. من شخص با جای آنی که شهادتنامه تولدش را برای من نشان دهد باید اثبات کند که او از من بهتر است. نگاه کنید میگه من شهادتنامه تولد ندارم و برای من اونها ارزش ندارند. tak needs to prove باید اثبات کند. prove این اثبات کردن است. مثلا how can you prove that؟ تو چقدر اثبات میکنی را چقدر دکازت میکنی. rather than این بجای است، بجای اون که در عوضی. مثلا rather than to wait for the bus they went through the park. بجای اون که آنها اتوبوس را منتظر شوند آنها با پارک رفتن، با درون پارک و درون باغ رفتن. و birth certificate این چقدر که شما فهمیدید این شهادتنامه تولد است. birth certificate. مثلا I finally accepted my son's birth certificate. در اخیر من شهادتنامه پسرم را گرفتم. نسام دلیولم نگرفتمش، بچه‌م 2 ساله شد ولی شهادتنامه ندارم. You speak beautifully in the house. Thank you. You speak beautifully in a house. You speak beautifully in a house. در پالات شما نفس گپ زدید، خوب گپ زدید. house این خانه نیست بلکه این پالات است، این پالات مجلس سیالی که دیگر مجلس ها را در نظر دارد. یعنی در ضبط مخصوص ترمین است this house believes that این پالات چنین میشمارد که این پالات house این پالات است. Thank you. تشکر. And believe not a word of what you are saying. And believe not a word that you were saying. لیکن به یگان کلمه خودتون باوری نداشتید. به یگان کلمه خودتون باوری نداشتید. Not a word این یگان کلمه می شود. not a word, Lungi, not one word. Not a word یگان کلمه. Conviction introduces emotion, which is the enemy of oratory. Conviction introduces emotion which is that the enemy of oratory. باوری حسیات را با وجود می آورد که این دشمن اشدی نطقی است. یعنی conviction این باوری است، ایمان است و emotion این حسیات است. Emotion. Because I think positive emotion trumps negative emotion every time. You read Greek literature. You read Greek literature. شما ادبیات یونانی قدیم میخونید. Greek literature ادبیات یونانی قدیم است. I have trouble sleeping. I have trouble speaking.
I have trouble speaking. من با خوب کردن مشکلی دارم. من خوب کردن نمیتوانم. Trouble این زحمت است، بیماری است فلان. Princess Anna is in trouble. Princess Anna is in trouble. شاه دختر آنا در مصیبت است. Little Maui's having trouble with his luck. ماوی خود چشمانش نمیبیند، یعنی او نابینا است و دیدن نمیتواند. Is there a reason for your visit, Mr. Churchill? Is there a reason for a visit, Mr. Churchill? آیا اومدن شما یگان سبب دارد میستر چرچل؟ تومی از میستر چرچل میپرسد که اومدن شما یگان سبب دارد و چرچل در جواب میگوید که You are forming an alliance. You are forming an alliance with a fascist. You are forming an alliance with a fascist. You are forming an alliance with a fascist. شما با فاشیست اتفاق شده است. So I made some requirements among the worst people in a Whitehall. So, I made some inquiries amongst the worst people in Whitehall, and I found out that you are not forming an alliance with him at all. و من یک چند تحقیقات گذراندم بین با شخصانی بدترین در قصر سفید and I found out that you are not forming an alliance. و من درک کردم و من فهمیدم که تو با او اتفاق شدنی نیستی. Forming an alliance این اتفاق شدن است، صلح بستن است. مثال We are going to form an alliance with other English teachers to make better lessons. ما نیت داریم که با دیگر معلمان یک جای شده درس‌های بهتر تشکیل کنیم. Inquires made and inquires پرسش گذراندن، تحقیق گذراندن است. مثلا The inquiries show that 32% of men don't like beard. The inquiries show that 32% of men don't like beard. یعنی پرسش نشون می‌دهد که 32% مردان ریش را ناز نمی‌بینند. و باور نکنید پروسته مثال هم خیلی. Amongst از بینی از زمره مثلا There is a female presence amongst us there, sir. There's a female presence amongst us, yes, sir. در بین ما جنس لطیف وجود دارد، یعنی در بین ما در این قایق یک زنی هست. جناب found out این درک کردن است، فهمیدن است. مثلا they found out that we are not going to invite them so they come by themselves. اونها درک کردن، اونها فهمیدن که ما اونها رو دعوت کردنی نیستیم و برای همین اونها خودشون اومدن. اشاره دهنی که You are spying on him. Yes. Why? You're spying on him. You're spying on him. تو از پشت وی جاسوسی میکنی. یعنی spy این شپیون است، این جاسوس است و spying یعنی که تو spy این جاسوسی کردن است، پس خاصی تعقیب کردن است. مثلا his job was to spy on the enemy's movement. His job was to spy on the enemy's movement. یعنی وظیفه وی تحقیق حرکت دشمن بود. وی باید جاسوسی میکرد از پشت دشمن که وی چکار میکنه چکار نمیکنه. Yes, بله. Why? برای چی؟ The honest answer is I'm no longer sure. The honest answer is I'm no longer sure. The honest answer is I'm no longer sure. راستی گپ من دیگر باوری ندارم. من دیگر مطمئن نیستم. The honest answer, to be honest, frankly saying, truly speaking همه این ترجمه می شود همچون راستی گپ. اگر راستش را گویم یا که به طور لهجه گویم گپ راستش کج بشی راست بگو و no longer دیگر پس از این وقتهای آخر. مثلا I am no longer a student. من دیگر دانشجو نیستم. I am no longer a student. من دیگر دانشجو نیستم. از این پس وقتهای آخر من دیگر دانشجو نیستم. و چرچل با تومی میگوید که You are going to break the law. You are going to break the law. You're going to break the law. تو قانون رو ویران کردنی. Breaking the law یعنی که break the law ترجمه شد همچون شکستن قانون. Break این شکستن است و law این قانون است. قانون رو ویران کردن است. مثلا So mom is getting paid to break the law. She's not breaking. و مادرمون برای قانون شکنیش پول میگیرد. و تومی در جوابی آنه که او میپرسد که تو قانون رو ویران کردنی میگوید که I need to sleep. I need to sleep. I need to sleep. من باید خواب کنم. That you don't sleep. Said I have trouble sleeping. As do I. As do I. You said you don't sleep. تو گفتی که تو خواب نمیکنی.
I said I have trouble with sleeping. من گفتم که من مشکلی دارم با خواب کردن. من نگفتم که من خواب نمیکنم. As do I. چرچیل در جواب میگوید که as do I. As do I ترجمه میشود همچون من هم و با سینونیم های دیگر است as do I, me too, me either, so am I. همه اینها ترجمه میشود همچون من هم. مثلا وقتی کسی شما رو در نزد شما خودش رو تعریف میکنه میگه که من در آمریکا تحصیل میکنم me too من هم. من با 3 زبان گپ میزنم so do I. من $1000 معاش میگیرم so am I. I'm learning English with a Kayseri so am I. as do I. من هم همه این وریانت ها so do I, me either, so am I, as do I من هم ترجمه میشوند. و در آخر صحبت وینستون چرچیل با تامی میگوید که tent, in a boat, in a house, now a mansion. It's something, isn't it? A tent and a boat, then a house, and now a mansion. It is something, isn't it? It is something, isn't it? یعنی خیمه، قایق، بعداً خانه و اکنون قصر. منشن در اینجا این قصر است، یعنی که خانه بدبدبه، به نهایت خانه کلان. این چیزی هست، همین خیلی نه؟ Yes, it is something. بله، این چیزی هست. این علاقه چیزی هست. این بود دوستان درس انگلیسی با فیلم پیکی بلایندرز یعنی کپکه های تیز. اگر این درس با شما معقول شد پس این ویدیو را لایک کنید و این ویدیو را با دیگران روان کنید و دوستانی که این فیلم را تماشا کردن یا که باید تماشا کنند اونها را در اینجا قید کنید و با فیلم انگلیسی آموزید. تا درس های دیگر دوستان بای. Who are you? I'm the Flash. سلام فلش. بخشش زبان آموزان نام من صدیق و امروز ما با شما با فیلم فلش زبان انگلیسی می‌آموزیم. اوکی همگی با فکرم فلش را میشناسند. این از همه پرسوناژ تیزداوترین در دیسی است و امروز ما با شما از سریال فلش و سوپرگرل یک پارچه آن را تحلیل میکنیم و می‌آموزیم. به شف دوستان آغاز میکنیم. اول پارچه فیلم را تماشا میکنیم و بعد آن را تحلیل میکنیم. رفتیم. Okay, you guys, I'm here. You got my location? You good? You don't need to, like, stretch or something? No, I'm good. I'm good. Let's take this tachyon enhancer off for a test drive. Let's see how long it takes you to get back here. On my count. 3, 2, 1, go! How did you do that? I'm Supergirl. You're who now? Who are you? I'm the Flash. The who now? Wait, do you not know who I am? Should I? Not as sorry as I am. Hey, I'm Barry Allen. I'm the fastest man alive. I also think that I am on the wrong Earth. I'm gonna need your help. بعد از تماشا دوستان اینک ما پارچه فیلم رو تحلیل میکنیم و کلمه های نوی آن را می‌آموزیم. یکم کلمه ای که فلش در اینجا میگوییم Okay guys, you got my location. Okay you guys, I'm here. You got my location? اوکی خوب بچه‌ها شما مکان جوگیرشوی ما را دارید. You got my location. Locations در اینجا مکان جوگیرشوی است. مثلا No one knows his location. هیچ کس مکان جوگیرشوی او را نمیداند. He's disappeared from everyone's sight. وای از نظری همگی نابود شده است، گم شده است. جمله دیگر You good? You don't need like to stretch or something. You good? You don't need to, like, stretch or something? یعنی تو خوبی و تو گرم شدن یا کیمیونات رو کشیدن لازم نیست. No, I'm good. No, I'm good. من خوبم. Stretch در اینجا این وقتی که ما سحر از خود میخزیم ما استرچ میکنیم میان خود را میکشیم که خود را کمی گرم میکنیم و در فیلم بروسلی هم پیش از جنگ با چاک نوریس بروسلی استرچ میکنن یعنی میان خود را گرم میکنن. این 100% تشکر که بروسلی برای نمایش و برای فهمیدن استرچ چی بودن.
جمله بعدی let's take this tachyon enhancer off for the test drive. Let's take this tachyon enhancer off for test drive. بیایید این تاکیون انهانسر را برای تست درایو یعنی برای سنجش میگیریم. تاکیون انهانسر این همون قلابی است که فلش در پیش در قفسه سینه خود میموند و این گویا با سرعت رو بلندتر میکند و تیزتر میکند. یعنی تست درایو این سنجش است. یعنی ما در ماشین ها تست درایو داریم، وقتی که ماشین نو میبرد اونها رو تست درایو میکنند. تست درایو سنجیدن سرعت و آن همون خاراکتریستیکایی که چی رو باید اونها دیگر کنند، چی رو علاوه کنند یا چی رو کمتر کنند. این خلاصه تست درایو این سنجش است. Let's see how long it takes you to get back here. Let's see how long it takes you to get back here. بیاید میبینیم که با تو چند قدر وقت لازم میشد برای برگشتن به اینجا. یعنی how long does it take you؟ چند قدر وقتی تو رو میگیرد. How long چند قدر take یعنی وقت رو گرفتن است. در اینجا وقت رو در نظر دارن. یعنی how long it takes you چند قدر وقتی تو رو میگیرد. مثلا it takes me 2 hours to go to the work and come back. این برای من 2 ساعت وقت رو میگیرد هر روز به کار رفتن و اومدن. یا اینکه مثال دیگر this video lesson took me 2 days. این ویدیو درس 2 روز وقتی مرا گرفت. یعنی من این ویدیو درس رو در 2 روز تیار کردم. tak on my count با حساب من count این حساب کردن است. On my count. 3, 2, 1, go. و برمیگردیم به دیگر صحنه، یعنی وقتی که فلش علاقه سوپرگرل رو وام میخورد و میبیند که چقدر پرواز میکند، در حیرت مانده میپرسد how did you do that؟ یعنی How did you do that? و سوپرگرل به یگان مشکلی میگوید I'm a supergirl. من سوپر دخترم، من سوپرگرلم. I'm Supergirl. You're who now? You're who now این به زبان تاجیکی ترجمه میشود کی؟ Who are you? I'm the Flash. The who now? سوپرگرل در نوبت خود با او میپرسد Who are you؟ تو کی؟ و فلش با همون فخر میگوید I'm the Flash. من فلشم. I'm the Flash. سوپرگرل از او میپرسد Then who now؟ یعنی تو کی؟ The who now? Wait, do you not know who I am? Should I? Wait, do you not know who I am؟ یعنی تو نمیدونی که من کیم؟ یعنی do you not know در اینجا بسیار عبارات خوب است دوستان. عادتا وقتی که ما یگان چیز رو میپرسیم don't you know me میگیم. You don't know یا که don't you know who I am. و در اینجا فلش تماما دیگر عباراتی که دیگر استرکتورای جمله رو استفاده میبرد. Do you not know who I am؟ یعنی do you not know who I am؟ تو نمیدونی که من کیم؟ should I؟ من باید دونم. یعنی should I من باید دونم یا من باید را بشناسم. Not as sorry as I am. شرمنده. Not sorry as I am این شرمنده ترجمه می شود. یعنی ترجمه معنوی است. یعنی شرمنده وای ما کردیم وای ما نشد. Hey, I'm Barry Allen. I'm the fastest man alive. Hey, I'm Barry Allen. سلام، من بری آلن هستم. The fastest man alive. تیزترین مرد، تیزدوترین مرد یا که چرخانترین مرد، مرد زنده. یعنی در حیات. I also think that I am on the wrong earth. Also think I'm on the wrong earth. من هم فکر میکنم که من در زمینی درست نیستم. من در دیگر سیارم. I'm gonna need your help. فلش با سوپرگرل میگوید and I'm gonna need your help. و من با کمک تو لازم میشد. یعنی من با کمک تو احتیاج پیدا میکنم در آن. I'm gonna need your help. این بود دوستان درس کوتاه با فیلم فلش. در کامنتاریا نویسید که کدام فیلم ها را شما بازنمود میبینید و ما با آنها یک ویدیو درس دیگر میکنیم. تو درس های دیگر بای. امروز با شما آیدی ایرپورت گام میذاریم و همه کلمه عباره ها و دیالوگ های ایرپورت رو میآموزیم. سلام زبانموزان، نام من صدی و این زبانموز است. وابسته به درخواست های شما امروز درباره ایرپورت گام میزنیم و کلمه های انگلیسی وابسته به آن را میآموزیم. در این درس ما آیدی 3 مکانی ایرپورت گام میزنیم، یعنی یکم خریدن چیپتا، دوم سپردن باگاژ یا اینکه رجیستراسیون و سوم در داخل ایرپورت گام میزنیم.
фаромӯш накунед дӯстон, забони англисӣ як гуна забоне аст ки дар ҳамаи мамлакатҳо ҳамчун забони байналмилалӣ эълон шудааст ва дар ҳамаи аэропортҳо шумо ба ғайр аз навиштаҷотҳои забони давлатии он давлат шумо боз нависаҷоти англисиро мебинед. барои ҳамин ин ҳатмист ки ҳангоми сафар шумо забони англисиро донед. гапро зиёд намекунем дӯстон, оғоз мекунем аз хариди чипта то ин ки аз рейс хафо намонед. дар харидани чипта ё ин ки билет суҳбати шумо чунин оғоз мешавад. Hello, I would like to buy a plane ticket to Washington DC. When is the next flight to Washington? Салом, ман мехоҳам ки як билет ба Вашингтон харам. Парвози навбатӣ ба Вашингтон кай аст? дар инҷо would like ин синоними калимаи want аст, яъне шумо метавонед гӯед hello, I want to buy a plane ticket ё ин ки I would like to buy a plane ticket. Would like ин варианти эҳтиромии калимаи want аст, яъне вақте ки шумо мегӯед ки I would like to buy a plane ticket, шумо эҳтиром қоил мешавед нисбати фурӯшандаи билет ва худро бо эҳтиром нишон медиҳед. When is the next flight to Washington DC? Парвози навбатӣ ба Вашингтон кай аст? Next инҷо ҳамчун навбатӣ тарҷума мешавад ва flight ин парвоз аст, яъне next flight парвози навбатӣ. шумо дар ҷавоб метавонед шунавед just a minute ё ин ки wait a minute, just a sec, just a moment please, яъне як дақиқа истед, як дақиқа мунтазир шавед. At 6 p.m. дар соати 6 бегоҳ. Okay, I would like to buy it. Okay, I would like to buy it. Майлаш, ман онро мехарам. I would like to buy it. ман онро мехарам. Your passport please. Your passport please. лутфан паспорти худро диҳед. Your passport please. Here you are. Here you are. Here you are шумо ҳангоми гуфта метавонед ки вақте ки шумо ягон чизро ба тарафи ягон кас дароз мекунед ва мегӯяд here you are ва ин тарҷума мешавад ҳамчун марҳамат. Would you like a one-way ticket or a return? Would you like a one-way ticket or a return? яъне шумо билети як тарафа мехоҳед ё ин ки бозгашт. One-way ticket ин билети чиптаи як тарафа аст, яъне шумо аз як тараф меравед ва халос. Ва return ticket ё ин ки боз варианти дигар round trip ticket ин варианти бозгашт аст, яъне шумо бо як чипта ҳам меравед ва ҳам меоед. I need one-way ticket. Ба ман билети як тарафа даркор, ё ин ки I need a round trip ticket to Washington. Ба ман чиптаи бозгашт бо бозгашт ба Вашингтон даркор. Can I pay with a cash or credit card? шумо метавонед пурсед Can I pay with a cash or credit card? ман метавонам бо пули нақд пардохт кунам ё ин ки бо картаи кредитӣ. It's up to you. It's up to you. ин вобаста ба шумо аст, ин дар дасти шумо аст, чӣ хеле ки худатон хоҳед. Кеш дар ин ҷо ин пули нақд аст, пуле ки шумо нақд доред ва credit card ин картаи кредитӣ, яъне пардохти ғайри нақдӣ. ва баъдан шумо метавонед пурсед Is it direct flight or transfer? Is it direct flight or transfer? Direct flight ин парвози мустақим аст, яъне шумо аз як давлат, аз як шаҳр ба як шаҳр мустақим меравед. ва transfer парвози гузариш аст, яъне шумо ба як шаҳри дигар меравед ва аз он ҷо боз ба самолети дигар нишаста ба шаҳри дигар меравед. шумо метавонед пурсед Is it a direct flight or a transfer? ин парвози мустақим аст ё ин ки гузариш. Direct flight, not a transfer. Direct flight, not a transfer. ин парвози мустақим аст, ин парвози гузариш нест. ва дар ҷавоб фурӯшанда шумо метавонад пурсад Would you like economy or business? Would you like economy or business? яъне шумо варианти econom class ё ин ки business classро мехоҳед. ва ин вобаста ба шумо аст, яъне шумо метавонед economy ё ин ки шумо метавонед гӯед business class. Okay, it's 200 euro. It's 200 euro. ин ба шумо 200 евро мешавад, ё ин ки $200, $200, 200 rubles. Rubles in рубли русия аст. 200 сомонӣ, 200 сомонӣ. Would you like an aisle seat or a window seat?
would you like an aisle seat or window seat. یعنی شما جای نشست را در نزد تیرزه میخواهید یا اینکه در نزد راهرو. aisle seat این نشست نزد راهرو است و window seat این نشست نزد تیرزه است. و اگر شما خواهید که با ابرها تماشا کنید شما میتونید گوید window seat و اگر شما بسیارتر با حجتخانه روید یا اینکه نسکش باشید شما میتونید گوید aisle seat. Here is your ticket. Here is your ticket. مرحمت بلیت شما. Have a nice flight. پرواز خوب داشته باشید. Have a nice این تمنیات خوب است یعنی have a nice flight پرواز خوب داشته باشید. Have a nice trip سیاحت خوب داشته باشید. Have a nice day روز خوب داشته باشید و امثال اینها. так چون بعد از آنی که شما چیپتر رو خریدید ما میرویم با نزد چکینگ کانتر یا اینکه جای رجیستراسیون و در آنجا صحبت شما چنین صورت میگیرد. Hello, we would like to check in. Hello, we would like to check in. یعنی چقدر که گفتیم would like این وریانتی با دوباره است یعنی شما احترام قائل میشید و میگوید لطفاً ما میخواهیم که چک این کنیم. چک این یعنی سپردن باگاژ و رجیستراسیون کردن خود. Hello, can I see your ticket and passports please? من میتوانم پاسپورت و چیپتای شما را بینم. Of course, here they are. البته مرحمت. Here they are. مرحمت. How many bags are you checking in? How many bags are you checking in? یعنی شما چند سومکه یا اینکه چند جفزدان رو چک این میکنید اونها رو سپاریدنیه. Two bags. دو سومکه یا اینکه دو جفزدان. Can you put them on the scale please? Can you put them on the scale please? یعنی شما میتونید آنها رو با ترازو گذارید. Scale در اینجا این ترازو است. دلخواه نمود ترازو scale میگویند در زبان انگلیسی. خواه این ترازوی دستی باشد خواه ترازوی زمینی باشد. Yes, sure. بله حتما. Yes sure بله حتما ترجمه می شود. کلمه yes معناهای بین‌نهایت زیاد دارد و برای همین برای مختلف دیگر وریانت های کلمه yes شما میتونید این ویدیو را در اینجا تماشا کنید که زیاده از 20 وریانتی رسمی و غیر رسمی کلمه yes رو در این ویدیو درس ما با شما آماده کرده ایم. و بعد از سونکه رو گذاشتن شما میتونید ببینید که وزن سونکه شما از وزن توصیه شده زیاد است و با شما در checking counter میگویند که you have an excess baggage. You have an excess baggage or luggage. Baggage و luggage این هر دو باگاژ است یا اینکه سومکه های شما است. You have to pay additional money for that. You have to pay additional money for that. یعنی شما باید برای این پرداختی علاوگی کنید. Excess baggage در اینجا وزن زیادتی است یعنی وزن شما وزن سومکه شما از وزن توصیه شده زیاد است. یعنی در اکثر ایرپورت ها این وزن 20 کیلو است و اگر سومکه شما از 20 کیلو زیاد باشد در این حالت شما باید پرداخت علاوگی کنید و برای هر یک کیلو زیادتی شما مبلغ معین میسپارید. و شما میتوانید پرسید how much for kilo. How much for kilo یعنی برای یک کیلو چند قدر پول. 10 euros 10 یورو برای یک کیلو 10 یورو یا اینکه 10 دلار یا اینکه 10 روبلز 10 سومانی. و بعد از آنی که شما پول رو آماده میکنید here you are یعنی شما پول رو میدهید و باز از شما میپرسند how many carry on bags are you taking with you. How many carry on bags are you taking with you. شما چند جفزدان رو با خود میگیرید به داخل هواپیما. یعنی carry on bags این جفزدانی است که شما با خود میگیرید با داخل سامالیوت با داخل هواپیما و از این شما یگون مبلغ نمیسپارید. Just one bag تنها یک باگاژ تنها یک سومکه. Okay, here is your boarding passes and your passports. Here is your boarding pass and your passport. که مرحمت چیپتای شما و پاسپورت شما. You will be boarding at gate B2 at 4 a.m. At 4 a.m. یعنی که at 4 p.m. شما سوار می شود. Boarding این سوار شدن با سامالیوت است. You will be boarding at gate B2 در دروازه B2 در ساعت 4 بگاه 4 p.m. 4 p.m. و 4 a.m. فرق دارن از هم دیگر یعنی a.m. قسمی سحر و p.m. قسمی بگاه.
thank you ва баъдан шумо ташаккур мекунад ва меравед. Акнун дӯстон, вақте ки мо дар зал ажидани ё ин ки boarding room қарор дорем, мо якчанд калимаи дигарро меомӯзем ки дар таблоҳо дар ҳама гӯшаи аэропорт дар онҷо ҳастанд. Ин таблоҳои омад ва рафти ҳавопаймоҳо аст аз дигар шаҳрҳо ва аз дигар мамлакатҳо. Чхеле ки дар ин расм шумо мебинед дӯстон, якум калимае ки дар табло мо мебинем ин time аст, яъне time вақти парвоз аст. Баъдан flight ин парвоз аст, парвози рақами RE 1355. Ва баъдан destination яъне самти парвоз, ин самолёт яъне ки ин парвоз ба куҷо меравад? Ба Нью Йорк меравад. veer чхеле ки гуфтем дар аввал, парвоз агар трансфер бошад veer мешавад, яъне парвози транзитӣ аст ва ба воситаи Копенҳаген ба Нью Йорк меравад. баъдан калимаи check-in ин регистратсия аст ва супурдани багож аст ки айни ҳол мо гузаштем. gate ин дарвоза аст ё ин ки баромад аст. gate ҳамчун дарвоза тарҷума мешавад ва дар аэропорт онро ҳамчун баромад мегӯем. дар онҷо кабинаҳои махсус ҳастанд ки онҳо ба воситаи дарвозаҳо, баромадҳо шумо меравад, яъне дарвозаи 34. ва калимаи дигар ин remarks аст. remarks ин ҳолати парвоз аст. gate open яъне шумо метавонед аллакай равед, ба дарвоза дароед ва ба boarding ба самолёт савор шавед. дар инҷа боз дигар калима аст boarding яъне аллакай ин парвоз мардум ба самолёт нишаста истоданд, boarding савор шуда истоданд. on time яъне соати ин парвоз иваз нашудааст ва дар вақташ мепарад. баъдан калимаи дигар delayed сурх карда шудааст. delayed яъне ин парвоз ба таъхир гузошта шудааст, соати парвоз иваз шудааст. ва калимаи охирон дӯстон дар ин ҷо ин cancelled аст. cancelled яъне парвоз қатъ шудани парвоз аст, яъне вақте ки парвоз тамоман қатъ мешавад. cancelled. ва ҳолати охирон дӯстон ин дар дохили ҳавопаймо аст. вақте ки шумо ба ҳавопаймо аллакай савор шудед, дохил шудед ва дар он ҷо чунин суҳбат рӯй медиҳад. welcome aboard яъне хушомадед ба самолёт. aboard ин аллакай дохили самолёт аст, яъне хушомадед ба борд, ба дохили самолёт. I hope you enjoy your flight today. умедворам you enjoy шумо лаззат мебаред your flight today аз парвози худ имрӯз. You can put your bags into the overhead compartment. шумо метавонед ҷувздонҳои худро дар overhead compartment гузоред, яъне дар шкафҳое ки дар қисмати болои ҳавопаймо аст, дар он ҷо гузоред. ва баъд аз оне ки шумо мешинед ин ҷойҳое ки шумо дар аввал гуфта будед, яъне window seat ин ҷои нишаст назди тиреса аст. middle seat ин байн аст, яъне middle калимаи байн. ва баъдан aisle seat ин ҷое ки дар назди роҳрав аст. aisle seat фаромӯш накунед дӯстон ки ҳарфи s дар ин ҷо тамоман хонда намешавад, яъне aisle seat не, балки aisle seat. стюардесса ба шумо ҳатман мегӯяд please fasten your seat belts because plane is going to take off soon. Fasten your seat belt. Fasten ин бастан аст, яъне seat belt ин тасмаи бехатарӣ аст. ва баъд аз оне ки шумо парвоз мекунед ва самолёт ба ҷои макони худ мерасад дар ҳаво, ба шумо мегӯянд now it's safe to unfasten the seat belts. акнун шумо метавонед тасмаҳои худро кушоед. unfasten кушодан аст, яъне эла кардан. ва баъд аз 1 соат ё 1.5 соат ба шумо хурданӣ меоранд ва ба шумо мепурсанд what would you like for your in-flight meal? In-flight meal ин хӯроки дохили самолёт аст, яъне хӯроки дар парвоз. in-flight meal. We have chicken and rice or pasta. мо мурғ дорем. chicken ин мурғ аст, чуча аст. and rice бо биринҷ or pasta ё ин ки pasta ин хӯроки италиявӣ лапша аст, макарон. шумо дар ҷавоб гуфта метавонед we'd like chicken and rice please. we'd like ин шакли кӯтоҳи we would like аст. chicken and rice please. лутфан ба мо мурғ ва биринҷ диҳед, чуча ва пиринҷ диҳед. would you like anything to drink with that? would you like
anything to drink with it. شما میخواهید با او یگان چیز نوشید. A glass of lemonade please. A glass of lemonade please. لطفاً یک شیشه لیموناد. یک شیشه لیموناد. و وقتی که شما دوستان الله که فرمودید از عملیات و باید باغاژ خود را گیرید، برای گرفتن باغاژ خود شما باید جمله های زیرین را دانید. Sorry, we need to get our baggage. Sorry, we need to get our baggage. There is a baggage claim. There is a baggage claim. ببخشید ما باید باغاژ های خود را گیریم، سونکه های خود را گیریم. baggage claim یعنی جای قبول سونکه ها در کجاست؟ baggage claim این جای قبول سونکه ها است. و کارمندان ایرپورت به شما میگویند follow me. Follow me یعنی از خفای من بیایید. Follow me. Follow پیروی کردن یعنی کسی یعنی از پشت من بیایید. Here is a baggage claim. Here is a baggage claim. این است جای قبولی باغاژ ها. Look for a baggage in a baggage carousel. Look for your baggage in a baggage carousel. سونکه های خود را که باغاژ خود را در کاروسل باغاژ ها بکوبید. baggage carousel این کاروسلی است، این تسمه است که سونکه ها در آنجا تاب میخورند و هر کس سونکه خود را گرفته از آنجا میرود. این بود دوستان درس و صحبت کلمه های درکاری و عباره های لازمه آید ایرپورت. اگر این درس به شما کمک کرد پس حتما لایک را زیر کنید و حتما به کانال ما ابونه شوید بر آن توگمه سرخ و فراموش نکنید زنگوله را پخش کنید تا از درس های آینده پیش از همه خبردار شوید. در درس آینده ما آید یافتن وقت برای آموزش انگلیسی که می‌ذاریم زیرا اکثریت زبان‌آموزان شکایت کردند که آنها برای مختن زبان انگلیسی وقت ندارند، آنها بنهایت بندند و در درس نوبتی ما با شما متد و اصول‌های را می‌فهمونم که شما حتما برای آموزش انگلیسی وقت می‌آورید. تا درس دیگر سلامت باشید. بای. امروز هوا چگونه است؟ بارانی است، برفی است یا اینکه آفتابی؟ در فصل سرما باد هوا بسیار ریواز می شود و محض برای همین ما امروز ما شما آید باد هوا گپ میزنیم. سلام زبان‌آموزان، نام من صدیق و این زبان‌آموز است. امروز ما با شما آید باد هوا گپ میزنیم و از این درس شما پرسیدن باد هوا، وضع هوا و چنین کردن وضع هوا را می‌آموزید و اول سر می‌کنیم از پرسیدن باد هوا و بعدا نمودهای هوا را می‌آموزیم و در آخر درس ما با شما آید باد هوا گپ میزنیم. رفتیم. یکم چی خیلی ما آید باد هوا پرسیده میتونیم؟ یعنی چی خیلی ما میتونیم پرسیم که امروز هوا چگونه است؟ What's the weather like today? And what's the weather like today? What's the weather like? What's the weather like today? What's the weather like today? یعنی امروز هوا چی خیلی است؟ امروز هوا چی خیلی است؟ وضع هوا چگونه است؟ یا اینکه گفتی شکرخند؟ در عموم باد هوا 4 نمود میشه. یعنی وضع هوا 4 نمود است. یا بارانی است، یا آفتابی است، یا برف است، یا اینکه ابر، یکی چشم خاک. در جاها شما البته وابسته با وضع هوا میتوانید گویید که it's cool یعنی هوا سوقین است و فراموش نکنید که cool باز زور هم میشه، یعنی این زور است، گپ نیست. یعنی it's cool. Water cool. It's cold هوا خنک است. It's cold هوا خنک است. It's freezing هوا سرد است، هوا بسیار خنک است. It's nice این خوب است، هوا خوب است. It's warm هوا گرم است، گرمک است، نرم است. It's hot هوا به نهایت گرم است، گرم سوزان، هوا سوزان است. یا اینکه it's raining یا اینکه rainy هوا بارانی است، یا اینکه هوا باران است، باران باریده ایستاده است. امشب هوا بارانی است. و زمین شما میتونید گفته که it's pouring like cats and dogs pouring like cats and dogs. این عباره است که شاخنمی زیاد را در نظر دارن، یعنی بسیار باران سخت. ما میتونیم بگیم که it's pouring like cats and dogs. این باریده ایستاده است مثل سگ و گربه. It's
it's snowing. ҳаво барф аст. It's snowing ё ин ки it's snowy. ҳаво барфист. яъне барф борида истодааст. It's stormy. It's stormy. яъне раъду барқ аст. раъду барқ аст. Stormy. It's windy. It's windy. ҳаво шамолист. шамол аст бисёр. It's sunny. It's sunny. ҳаво офтобист. Sun. офтоб. Sunny. офтобӣ. It's awful. It's awful. ҳаво бениҳоят безеб аст. ҳаво даҳшатангез аст. ин бисёртар мо истифода мебарем инро вақте ки ҳаво бо абри сиёҳ пӯшонида шудааст, офтоб нест ва ҳаво даҳшатангез метавонад. Так ба замми ин ҷавобҳо дӯстон шумо метавонед боз маълумоти пурра диҳед оиди боду ҳаво, яъне ҳаво 23 дараҷа гарм аст ё ин ки хунук аст ё ин ки борон меборад, барф мезанад. хулоса мисли ин духтари зебо шумо метавонед оиди боду ҳаво маълумот диҳед. давлати қатлони ҳаво бирнок шуда борон меборад. дар баъзе ноҳияҳо боришот шиддат мегирад. ҳаво дар водиё шабона 8-13 дараҷа гарм, рӯзона 17-20 дараҷа гарм. чӣ хел ба англиси метавонем гӯем ки ҳаво 24 дараҷа гарм аст, 24 дараҷа хунук ё ки 24 дараҷа гарм аст. The temperature is 24 degrees. The temperature is 24 degrees. Degree ин дараҷа аст, яъне дараҷае ки мо боду ҳаворо чин мекунем, чинак Celsius. чӣ хеле ки дар филми Prison Break Тибек мегӯяд It's 100 degrees here. It's 100 degrees here. инҷо 100 градус гарм аст, 100 дараҷа гарм аст. It's 100 degrees in here. It ain't that hot. It ain't that hot. It ain't that hot. It ain't that hot. Он қадар гарм нест. Not that hot. When this guy woke up this morning, he was white. It ain't that hot. Not that hot. When this guy woke up this morning, he was white. вақте ки ин мард саҳар аз хоб хест, вай сафед буд. ва агар ҳаво сард бошад, яъне ки аз сифр поён бошад, мо метавонем minus гӯем, яъне it's minus 18 degrees. It's minus 18. ҳаво таҳти 18 дараҷа аст, яъне 18 дараҷа хунуктин. It's minus 18. ҳолати дигаре ки мо дар бораи боду ҳаво рӯбарӯ мешавем, ин оиди фаслҳо аст. яъне имсол зимистон хунук меояд, ё ин ки зимистони сахт мешавад, ё ин ки хушксолӣ мешавад, камборонӣ мешавад, ё ин ки шуд. масалан чӣ хел мо метавонем гуфта ки имсол хушксолӣ буд. It was drought. It was drought. This year was drought. имсол хушксолӣ буд. Because of the lack of the rain. Because of the lack of the rain, it was drought. бо сабаби набудани борон имсол хушксолӣ омад. ё ин ки it will be cold. It will be cold. It will be very cold. имсол замистон сахт меояд. It will be cold. ва агар шумо мехоҳед гӯед ки ҳаво гарм шуда истодааст, яъне дар ҳолати дар процесс, яъне рӯз ба рӯз ҳаво хунук шуда истодааст, ё ки рӯз ба рӯз ҳаво гарм шуда истодааст, шумо метавонед калимаи getting-ро истифода баред. Getting. Масалан, ҳаво гарм шуда истодааст. It's getting hot. It's getting hot. ё ки ҳаво рӯз то рӯз хунук шуда истодааст. It's getting cold day by day. It's getting cold day by day. ва дар охир дӯстон, акнун шумо дар комментария бораи ман нависед ки what is the weather like? дар он замоне ки шумо ин видеоро тамошо мекунед, ҳаво чӣ гуна аст? Is it cold? Is it hot? Is it windy? Is it stormy? Is it raining or is it snowing? имрӯз дарси забономуз оиди боду ҳаво. то дарсҳои дигар дӯстон, бай. имшаб ҳаво боронист, дар дил ғами Another, the other ва other аз якдигар чӣ фарқ доранд? дар ин дарси англиси ман ба шумо фарқ байни ин се калимаи ба ҳам монандро пурра ва сода карда бо шумо бо мисолҳо мефаҳмонам. рафтем. салом забономузон, ном Асади ва ин Забономуз аст ки ҳар ҳафта ба шумо забони англисӣ меомӯзад. ва дар ин дарс имрӯз мо бо шумо фарқ байни калимаҳои монанди another, the other ва other-ро меомӯзем ки онҳо дар куҷо истифода мешаванд, чӣ фарқ доранд ва кадоме аз онҳо
дар варианти шакли кӯтоҳ ва кадоме аз онҳо дар варианти шакли ҷамъ истифода мешавад. рафтем. کلمه یکم برای امروز این another می باشد. another این کلمه ترجمه می شود همچون دیگر و برای ساده تر شدن این کلمه ها من از روچکه ها استفاده می برم و شما را در مثال این روچکه ها می فهمم. این حال من در دستم یک روچکه دارم و شما می خواهید دانید که آیا من یگان روچکه دیگر دارم یا اینکه نه. و شما می پرسید که سادی تو یگان روچکه دیگر داری؟ یعنی do you have another pen? do you have another pen? یعنی تو یگان روچکه دیگر داری؟ خیلی که گفتم another یگان ترجمه می شود و وقتی که من یک روچکه دارم و با شما یک روچکه دیگر در کار است شما میپرسید do you have another pen یعنی تو یگان روچکه دیگر داری و در جواب من میتونم گویم که yes I have another pen yes I do have another pen بله من یک روچکه دیگر دارم بله من یک روچکه دیگر دارم yes I do have another pen. This is one pen and this is another pen. این یک روچکه دیگر است. و خیلی که شما دوستان در اکران میبینید another این ساخته شده است با پیوندکی n و خود کلمه other یعنی n این آرتیکلی نامعینی است یعنی شما وقتی که میپرسید که یگان روچکه دیگر دارید شما نمیدونید که وای روچکه هست یا اینکه نیست و شما هم وقتی یک روچکه را در نظر دارید یگان روچکه دیگر هست و وای ساخته شده است با آرتیکلی نامعینی و در اینجا فقط وریانتی تنها استفاده می شود. و یک مثال دیگر از فیلم جوکر برای شما نشون میدیم که در آنجا هست The other SWAT team is on the roof. Another SWAT team on the roof. یعنی دسته ضربه دیگر یعنی دیگر دسته ضربت در بالاخانه است یا اینکه در چردک میگوییم به قول تاجیکی در چردک است. و وقتی که شما الکی فهمیدید که من دو روچکه دارم و شما در کار میشود یک روچکه شما میتونید مثلا پرسید که سادی give me the other pen give me the other pen The other خیلی که شما فهمیدین الکی کلمه دوم است و این ترجمه میشود همچون دیگرش یعنی دیگرش رو و در اینجا the این آرتیکل معینی است یعنی the other و دیگرش رو برای من ده the other و دیگر میشود و وقتی که شما الکی میدونید که من دو روچکه دارم و اینش را خودم استفاده برده ایستادم شما میگوید که give me the other pen یعنی اینش را برای من ده روچکه دیگر را اینجا انیق هست روچکه که من استفاده میبرم و من باید آن را با شما دهم اینجا انیق هست give me the other pen okay I give you the other pen و من این روچکه را با شما میدهم the other چه که گفتیم با آرتیکل z معینی ساخته شده است و یگان چیزی انیق دیگر را در نظر دارد و در اینجا هم وقت فرق بین دو چیز می شود یعنی this one and the other this hand and the other hand this eye or the other eye یا اینکه this bank of the river and that bank of the river the other bank of the river و کلمه سیوم برای امروز این باز هم در مثال روچکه ها برای شما می فهمونم این others می باشد یعنی وقتی که شما میدونید که من الکی دو روچکه دارم و شما میخواهید دانید که آیا من یگان روچکه دیگر دارم شما میتونید پرسید که سعدی do you have other pens یعنی سعدی تو یگان روچکه دیگر داری روچکه های دیگر داری یعنی do you have other pens سعدی do you have other pens یعنی other این دیگر میشود دیگرشان رو و این فرق کلمه other از another و the other در اون است که other فقط در شکل جمع استفاده می شود یعنی تو روچکه های دیگر داری تو باز دیگر روچکه داری و yes I do have another pens I do have other pens بله من دیگر روچکه ها دارم and I have 4 more pens و من 4 روچکه دیگر دارم I have 4 more pens و شما میپرسید که و وقتی که من این روچکه ها رو در دیگر جا میمونم یعنی که این روچکه ها در دستی من است و با شما روچکه های قبلی در کار می شود و شما میتونید پرسید که where are the other pens where are the other pens روچکه های قبلی روچکه های پیشینه یا که روچکه های دیگر در کجا بود here they are here are the first two pens این است در اینجا آن دو روچکه اوله و این است آن 4 روچکه که من این حال
ба шумо нишон додам, яъне ки ручкаҳои ҳозира. хулоса дӯстон, another ягон таи дигар шакли танҳо мо мепурсам, яъне якро дар назар дорад, номаълум аст ки ҳаст ё ин ки нест. The other дигарашро мешавад вақте ки интихоб байни ду чиз аст ва барои мо other ин боз ба монанди ин ё ки боз дигар тарҷума мешавад. Так ин буд дарси кӯтоҳ оиди фарқ байни калимаҳои the other, another ва other. фаромӯш накунед ба канали мо обуна шавед то дарсҳои дигар дӯстон. бай. салом забономузон, номи ман Саъди ва ин Забономуз аст ки шуморо дар омӯхтани забони англисӣ кӯмак мекунад. дарси имрӯзаи мо бисёр аҷиб аст. баъд аз тамошои филми Avengers Endgame ҳамаи мо шоҳид будем ки Наташа барои ба даст овардани яке аз сангҳои коинот худро қурбонӣ намуд. аммо киностудияи Марвел тамоми дунёро ба ҳайрат гузошт ва инак дар соли 2020 Наташа дар филми нави Black Widow на танҳо зинда аст, балки бо тамоми аҳли оилааш бозӣ мекунад. пеш аз оғоз кардан ташаккур мекунем аз Бахтиёр Шамолов, аз ҳама пайрави беҳтарини мо ва дигарон ки барои видеоҳои навбатиро сабт кардан моро ҳавасманд мекунанд. инак омӯзиши забони англисӣ бо филми Black Widow ё бевазани сиёҳ рафтем. I used to have nothing. I used to have nothing. конструксияи used to барои шар ва ҳолатҳое истифода бурда мешавад ки дар гузашта онҳо пай дар ҳам такрор мешуданд ё одатҳое ки мо пеш доштем ва айни ҳол онҳо дигар такрор намешаванд. масалан, he used to play football for the local team but he's too old now. вай барои дастаи тими футболи худашон бозӣ мекард, аммо ҳозир вай бисёр пир аст. ё ки мисоли дигар, we used to go to the seaside every summer when I was a kid. мо ҳар тобистон ба назди баҳр мерафтем вақте ки ман кӯдак будам. ва чӣ хеле ки Наташа мегӯяд I used to have nothing. ман ҳеҷ чиз надоштам. And then I got this job. And then I got this job. ва баъд ман ин корро ёфтам. феъли англисӣ got яке аз феълҳои бисёр маъно дар забони англисӣ аст ки маъноҳои вай ба 12 то мерасад. дар мисоли Наташа And then I got this job, яъне ман ин оиларо ёфтам, ман оиларо гирифтам. синоними айвазкунандаи калимаи got дар инҷо have аст. вай ба маънои ёфтан ё ин ки гирифтан омадааст. And then I got this job. This family. This family. ин оиларо. But nothing lasts forever. But nothing lasts forever. аммо ҳеҷ чиз доим давом намекунад. дар инҷо last ба маънои давом кардан, forever абадӣ, доимӣ, абадан тарҷума мешавад. I heard you had to leave in a hurry. I hear you had to leave in a hurry. калима ва феъли асосӣ дар инҷо had to аст. had to замони гузаштаи феъли мадалӣ must мебошад. must бо тарзи дигар have to, яъне I have to go, ман бояд равам, I must go, ман бояд равам феъли мадалӣ, яъне феъли ёридиҳанда. ва дар замони гузашта I had to leave, ман бояд мерафтам. I hear you had to leave in a hurry. ман шунидам ки ту бояд шитобон мерафтӣ. I have to get up early. дар замони ҳозира ман бояд барвақт хезам. I had to get up early. ман бояд барвақт мехестам дар замони гузашта. яъне ки you had to clean the room. ту бояд хонаро тоза мекардӣ. It's never easy these days. It's never easy these days. имрӯзҳо ҳеҷ чиз осон нест. These days имрӯзҳо, easy осон. It's never easy these days. имрӯзҳо ҳеҷ чиз осон нест. So what are you going to do? So what are you going to do? сохтори феъли going to дар бораи амал ва ниятҳое ки дар оянда
мешаванд истифода буда мешаванд, ё ин ки қарор ва ниятҳое ки мо мекунем истифода мебарем. Масалан, I'm going to leave the school. Ман ният дорам мактабро тарк кунам. I'm going to go to the US. Ман ният дорам ба амрико равам. ё ин ки he is going to break that glass. Вай он шишаро мешиканад. ё ин ки мисоли дигар, you are going to take the exam at the end of the year. ту дар охири соли хониш як-ду имтиҳон мегирӣ. ин қароре аст ки аллакай қабул шудааст ва дар оянда ту бояд як-ду имтиҳон гирӣ. I've lived a lot of lives. I've lived a lot of lives. Ман ҳаётҳои гуногуни зиёде доштам. I've lived замони present perfect. замони present perfect ин замон амалеро иҷро мекунад ки натиҷааш аллакай маълум шудааст, яъне пеш ягон кор иҷро шуда буд ва натиҷаашро мо ҳозир мебинем. Масалан, they've gone out. онҳо берун рафтанд, яъне онҳо дар хона нестанд. ё ин ки I've lost my passport. ман шиносномаи худро гум кардам. ман шиносномаи худро дигар намеёбам. натиҷаи гум кардани ман он аст ки ман ҳозир шиносномаро намеёбам. курқач кунам. ё ин ки I've cleaned my shoes. ман попшиҳоямро тоза кардам. But I'm done running from my past. But I'm done running from my past. аммо ман аз гурехтани гузаштаам хаста шудам. дар ин ҷо калимаи I'm done истифода бурда мешавад. I'm done ба забони тоҷикӣ ҳамчун хаста шудан, баҳс кардан, тамом кардани ягон чизро мефаҳмад. I'll let you know when I'm done. вақти ман тамом кардам ба ту овоз мекунам. I'm done spending money on the internet. ман пули зиёдатиро дар интернет сарф карданро баҳс кардам. ман хаста шудам аз пули зиёд сарф кардан дар интернет. I'm done. Running давидан, гурехтан. Running from my past аз гузаштаи худ гурехтан. I know you're out there. I know you're out there. ман медонам ки ту дар он ҷоӣ. I know you know I'm out here. I know you know I'm out here. ман медонам ки ту медонӣ ман дар ин ҷоям. Out here яъне дар ин ҷо, out there дар он ҷо. So we're going to talk like grown-ups? So are we going to talk like grown-ups? Хайр, мо ҳамчун калонсолон гап мезанем. Ви тасрифи феъли ту би. одатан дар ҷумлаҳои хабарӣ бо истифода аз феъли ту би ҷонишин аввал меояд ва баъдан феъл. масалан, we're English school. мо мактаби забони англисием. ва ҳангоми аз ҷумлаи хабарӣ бо феъли to be ҷумлаи саволе ташкил кардан, мо фақат ҳамон феъли to be ро гирифта дар пеш мемонем ва ин мешавад are we in English school? оё мо мактаби англисием? ва дар ин ҷо онҳаша мепурсад so are we going to talk like grown-ups? хайр, мо ҳамчун калонсолон гап мезанем. To talk гап задан ва grown-ups калонсол даме ки ба болиғ аст, ҳамчун калонсол ё болиғ. Is that what we are? Is that what we are? корҳои ин қадар ҷиддиянд? It's good to see you too, sis. It's good to see you too, sis. аз дидори ту ҳам шодам, хоҳар. Sis дар ин ҷо шакли кӯтоҳ карда шудаи калимаи sister яъне хоҳар истифода мешавад. It's good to see you. аз дидори ту шодам, хоҳар. What brings you home? What brings you home? туро чӣ ба хона овард? We have unfinished business. We have an unfinished business. мо як кори нотамом дорем. We have мо дорем an unfinished. Unfinished пайвандаки an дар забони англисӣ ҳамчун пайвандаки инкоркунанда истифода мешавад. пеш аз феъл ва ё исме ки меояд моънои онро куллан тағйир медиҳад. яъне unfinished кори нотамом, unclosed яъне кушода, нопӯшида, unhappy бадбахт, unfamiliar ношинос ва амсоли инҳо. We have to go back to where it all started. We have to go back to where it all started. мо бояд баргардем ба он ҷое ки ҳамаи ин оғоз шуда буд, яъне ҳамаи корҳо сар шуда буд. We have to. We have to яъне феъли мадалии must. мо бояд равем. We have to go. мо бояд равем ба он ҷое ки to where it all started. ба он ҷое ки it all started. ҳамаи ин корҳо сар шуда буданд. Lucky us.
Lucky us. البته برمیگردیم. One thing's for sure. It's gonna be a hell of a reunion. One thing's for sure. از یک چیز من دل پورم. از یک چیز باوری تام دارم. It's gonna be a hell of reunion. It's gonna be شکلی کوتاه کرده شده زمانی going to be، یعنی شکلی که ما پیشتر گفتیم going to be مقصد داشتن در آینده یا قرار، و شکلی کوتاه کرده شده او gonna be. A hell of reunion این بدترین سرجمی خواهد شد. A hell در کلمه تحت لفظی همچون دوزخ ترجمه می شود و امریکایی ها این را بسیار همچون کلمه بد استفاده میبرند. A hell of reunion یعنی بدترین سرجمی. reunion وقتی که آدم های با هر طرف رفته با سرجم میشن، یعنی سرجم شدن، از سر نو سرجم شدن. reunion. Still fits. Still fits یعنی تا حال با من نشود، تا حال من میگنجم در این لباس. Family. Back together again. این سخن پدری ناتاشا است که باری دیگر از سرجمعی اویلا بسیار خوشبخت است و میگوید back together again یعنی باز سر نو یک جاییم. back together یک جای، again از سر نو. You got fat. You got fat یعنی تو غول شده ای. غول چی میگم با سینما تاجیکشا؟ تو فربه شده ای. و در آخر دوستان فراموش نکنید فکر خود آید به این فیلم و این ویدیو درس نویسید و آن جایی که ما میتوانیم روش کنیم البته آنها را نویسید و میتوانید آن فیلمی که شما میخواید ما با اون ویدیو درس تشکیل کنیم البته نامش را در زیر نویسید و ما البته فکر شما را با اینا بعد میگیریم. و لایک را فراموش نکنید. تا بازدید در درس های دیگر. بای. مهارت نوشتی و پیش از آغاز کردن دوستان با کانال ما ابونه شوید و سلام دوستان، من صدیق و این زبانموز است که به شما هفته زبان انگلیسی می آموزد. یکی از زبانموزان ما از فیسبوک فضلالدین نصرالدین از ما خواهش کردند که یک درس دیکتانت کنیم و مهارت شنوایی و نوشت آنها را در زبان انگلیسی سنجیم. و اینک دوستان قلم دفتر خود را گیرید و ما امروز با شما دیکتانت میگیریم و مهارت شنوایی و نوشت شما را در زبان انگلیسی میسنجیم. متن دیکتانت بین ها دوستان است. این از کتاب هدوی استارتر گرفته شده است و برای سطح بیگینر پیش بینی شده است. دیکتانت همگی 37 کلمه و 8 جمله تام است. شرط های دیکتانت بین ها دوستان بار اول شما متن را گوش میکنید و بار دوم شما متن را گوش میکنید و می نویسید که ما متن را کمی آهسته تر میمونیم و بار سوم شما متن را گوش میکنید و هم تکست در اکران به شما نشان داده میشود و شما خود را میسنجید و با هم میگذارید. و پیش از آغاز کردن دوستان برای از چنین درس‌ها به خبر نموندن با صفحه ما ابونه شید، سابسکرایب کنید و حتما زنگوله را زیر کنید تا از درس‌های نوبتی هفته آینده شما خبردار شوید. tak و اگر قلم دفتر شما اومده باشد ما سر میکنیم. Let's go. This is Sarah Mullen. She's married, and this is her family. Their house is in San Francisco. She's a doctor. Sarah's hospital is downtown. Brett is Sarah's husband. He's a bank manager. Brett's office is downtown too. This is Sarah Mullen. This is Sarah Mullen. She's married. She's married. And this is her family. And this is her family. Their house is in San Francisco. Their house is in San Francisco. She's a doctor. She's a doctor. Sarah's hospital is downtown. Sarah's hospital is downtown. Brett is Sarah's husband.
Brett is Sarah's husband. He's a bank manager. He's a bank manager. Brett's office is downtown too. Brett's office is downtown too. This is Sarah Mullen. She's married, and this is her family. Their house is in San Francisco. She's a doctor. Sarah's hospital is downtown. Brett is Sarah's husband. He's a bank manager. Brett's office is downtown too. اینک دوستان بعد از اونی که شما متن رو گوش کردید و آن رو نویساندید وابسته به جدول در اینجا نشان داده شده بهای خود را گذارید و حتما بهای خود را در کامنتاریا نویسید و وابسته به بهای شما ما میفهمیم که متن نوبتی رو دیکتانت نوبتی رو کمی آسان کنیم که کمی مشکل تر. اینک زبان آموزان عزیز اگر این ویدیو به شما مقبول شد پس لایک را فراموش نکنید و به کانال ما عضو نشوید و حتما زنگوله را زیر کنید تا از ویدیو درس‌های نوبتی با خبر باشید. در ویدیو درس نوبتی ما با شما آیدی 10 مصلحتی بهترین برای کورس های یک گام میزنیم که کورس های یک در دانشگاه باید چیکار کنند چیکار نکنند و از چی گریزند و برای چگونه از دانشگاه فایده زیاد گیرند و با قول بگیم پول دگاورشون را ببرند. так تا درس های دیگر دوستان بای باهاتون فراموش نکنین حتما بنویسین چون میکنم وقت شما هم سه میگرفتیم بخیره. در این درس ما با شما همه کلمه های با WH سرمیشدگی رو میآموزم. یعنی در این درس شما میفهمید که اینها چی ترجمه میشوند، چند معنا دارند، چی معنا دارند، در اول جمله با چی مقصد میان و در بین جمله با کدام معنا آمده میتوانند. رفتیم. سلام زبان‌آموزان، نام سعدی و این زبان‌آموز است. یکی از زبان‌آموزان ما از فیسبوک سخیداد رستمов از ما خواهش کردند که آیدی کلمه های WH در بین جمله استفاده شده آنشان یک درس تشکیل کنیم و ما تصمیم گرفتیم که این درس تماما برای همه کلمه های با WH آغاز میشدگی باشد. What؟ درس امروزه رو برای ساده فهم شدنش ما با 3 قسم جدا میکنیم. یعنی یکیم قسم ما همه این کلمه ها رو چی بودنشون ترجمه هاشون در زبان تاجیکی میآموزیم، یعنی اونها چی معنا دارند. دوم در جمله های سوالی اونها چگونه استفاده میشن. زیرا در زبان انگلیسی 4 تیپی سوال گذاری است که یکی از آنها مخصوص با آن همین کلمه ها است، یعنی special questions که همه سوال ها با WH سوال ها آغاز میشن. و سوم در این درس جای استفاده آنها را در بین جمله میفهمیم که یعنی در اول آنها چی معنا دارند همچون جمله سوالی و در بین جمله آنها با کدام معنا آمده میتونند و آنها چی را میفهمند. در خاطر دارید دوستان نوابسته از آنه که همه این کلمه ها با WH آغاز میشوند آنها یک خیل خوانده نمیشن، یعنی طرز تلفظ آنها دیگر است. Okay, man, let's do it. What چی ترجمه می شود و برای پرسیدن اشیا استفاده برده می شود. یعنی What is your favorite lesson from Zabonomuz؟ درسی دوست داشته تو از زبان‌آموز کدام است؟ What is your favorite lesson from Zabonomuz؟ دوم When کی ترجمه می شود و برای پرسیدن وقت، معرکه یا اینکه عمل استفاده می شود. یکم When do you record your new lesson؟ تو درسی نوبتیت را کی به نوار می گیری؟ یا اینکه When is your wedding؟ توی شما کی است؟ یا اینکه دیگر When do you usually get up؟ در اینجا عمل است، یعنی کی شما عادتاً از خواب می خیزید. سوم Where در کجا ترجمه می شود و برای پرسیدن جای استفاده برده می شود. یعنی Where do you meet your friends؟ تو دوستانت رو در کجا واخوردی؟ دیگر Who کی کدام ترجمه می شود و برای پرسیدن شخص استفاده می شود. تنها برای پرسیدن شخص استفاده می شود. یعنی Who is that girl؟ وای دختر کیست؟ Who is that girl؟ وای دختر کیست؟ هم کمی مشکل تر است. با کی، با کسی، چی کسی رو ترجمه می شود و برای پرسیدن شخص استفاده می شود. یعنی اگر ما who سوبیکت باشد ما همچون سوبیکت استفاده بریم، هم رو ما همچون ابیکت استفاده بریم. مثلا whom is she dating؟ وای با کی واخوری دارد. یعنی who is that girl؟ وای دختر کیست؟ whom is he dating؟ وای با کی واخوری دارد، وای با کی وا میخورد.
калимаи дигар which яъне кадом тарҷума мешавад ва барои аниқ кардани роҳ интихоб ё ин ки шарт истифода мешавад. Масалан, which car is faster, яъне дар инҷо вақте ки мо which гуфтем мо аллакай интихоб дорем which car кадоме аз ин мошинҳо тезтаранд, which car is faster ё ин ки дигар which way should I go, ман бояд ба кадом роҳ равам. Дар инҷо ҳам интихоб аст ё ин ки шумо бояд худ интихоб кунед, масаларо яъне чанд роҳ аст ва ман ба кадом роҳ равам. Which way should I go? Дигар whose аз ки аз они ки тарҷума мешавад ва барои пурсидани соҳиби чиз яъне соҳибиятро аниқ мекунад. Whose key are on the table? Калидҳои ки дар болои стол аст. Why барои чӣ? Why барои чӣ тарҷума мешавад ва барои пурсидан ва аниқ кардани сабаби чизе ҳаст. Why do you say these words? барои чӣ ту ин калимаҳоро ин гапҳоро мегӯӣ? Why do you say these words? агарчи ин калима бо WH оғоз намешавад, ин калима бо гурӯҳи WH медорад ва ҳамчун чӣ хел аст тарҷума мешавад, яъне чӣ хел. ва барои пурсидани ҳолат ё тарзу методи истифодашавии ягон ашё ё чизе истифода мешавад. Масалан, имтиҳони шумо чӣ хел буд? Яъне how чӣ хел? How was your exam? ҳолати он чӣ хел буд? How can I use it? How can I use it? Ман инро чӣ хел метавонам истифода барам? Чӣ хел ман метавонам инро истифода барам? How can I fight? баъд аз оне ки тарҷумаи ин калимаҳоро фаҳмидед дӯстон, мегузарем ба қисмати дуюми дарс, яъне чӣ гуна мо метавонем ин калимаҳоро дар ҷумлаҳои саволӣ истифода кунем. Дар забони англисӣ 4 типи саволгузорӣ аст ва яке аз онҳо саволҳои махсус гузоранд, яъне типи саволгузории махсус ки ҳамаи ин саволгузорӣ бо ана ҳамин калимаҳо истифода бурда мешавад. Саволгузории махсус барои аниқ кардани ҳолати ҷумла истифода мешавад ва барои фаҳмидани беҳтар дар мисол онро ба шумо мефаҳмонем. Yesterday I met with Salim at school. Саволгузории махсус ба ҳар як аъзои ҷумла савол медиҳад. Масалан, when did I see Salim? Яъне yesterday I met Salim at school. Дирӯз ман бо Салим дар мактаб вохӯрдам ва мо дар бораи вақт савол медиҳем. When did I see Salim? ман бо Салим кай вохӯрдам? Ман Салимро кай дидам? Киро савол медиҳем? Who met Salim yesterday? Яъне ки Салимро вохӯрд? I met Salim yesterday. What did I do with Salim? ман бо Салим чӣ кор кардам? Ман бо ӯ вохӯрдам. Whom did I met with? ман бо ки вохӯрдам? Whom did I met with? яъне Салим дар инҷо ҳамчун объект аст. ман бо Салим вохӯрдам. Where did I met with Salim? ман бо Салим дар куҷо вохӯрдам? At school. Яъне чӣ хеле ки дидед